دوستا دیگه اینجا رستوران دکاست پایین ها اوه چه یک جایی هست میبینین دیگه چه یک جای مقبول خیلی جای مقبولی از دیدنی است وقت خیلی خوش شدم که اینجا آمدیم یاد از افغانستان شد ما دیگه خواستیم دیگه بریم همیتو پایین چکر بزنیم دیگه پیش خوب جایی که بود دیگه ببینیم چی چی هست گفتم از او طرف نشد دیگه بیایم همینجا چکر بزنیم دوستو هم آگه یک جگه منالیکا اورد منالیکا سے آگے اور یہاں پہ ہمارے کو کچھ راستہ مل گیا اتنے چھوٹا پھر اسی راستے سے ہم اسکوٹی لایا بہت اچھا دیکھ لیں گے کیسی جگہ ہے تو بہت اچھا جگہ تھا اور ابھی ہم جا رہے ہیں آگے دیکھتے ہیں کیسے ہے گائز واشنگ کے انجا اچھی جگہ ہے کافی اس سے جائے ایک دکان کی کافی ہے دوست میں پائن رہا روپیہ پائن بھی بھی مچھی ہے ہم میں خواہیم بریم دیگا کچھی ہے دوستو خانه پیدا میشه دوستو گفتم باشین یک اتاقاش ببینید چه قسم است چطور است اینجا میبینین خیمه گکاستا کسای خیمه میخوای خیمه را پیدا میشه و کسای که اتاق هم میخواین اینجا پشت سر اتاق هم پیدا میشه اینجا رستوران دست پشت سر کسای که نام چیز میخواین چی گفتی؟ خیمه شوی؟ آه این خیمه دوستا شوی 1000 روپه است و اینی که شوی 2500 و اینی که تنها اتاقه که میبینین شوی 2500 و یعنی خیلی قیمت میگن گایس یه روم هست شوی دیکته ای کسی ایک بیت ہے دو بندے کے اور یہ اس کا بولتا ہے 2500 روپے ایک رات کو یہ والا پتہ نہیں ہندی میں کیا بولتا ہے اور افغانی میں خیمہ بولتا ہے اس کا رات کو 1000 کا مل جائے گا ایک رات کو 1000 روپے بہت مہنگا بتا رہا ہے نا گائز یہ تین ہے اندر دیکھتے ہیں کیسے ایک بندے کے لیے ہے نا دوستای عزیز منظره چقدر زیبا است چقدر واقعیت خیلی مقبول هر کسی که اینجا بیاید واقعیت دلش خوش میشه دایی جا خیلی تورست میایم از هر کشور هر کشور اروپایی، آسیایی از هر کشوری جمعی آیم و خاطر دیدنش خیلی شهر کلان است، خیلی جای مقبول دارم واقعیت دیگر خیلی زیبا شد هنه؟ دوست ما دیگر که هست ناد میخورم ما اگه از باق کندیم با دوست خود تو مزا میدن راست میگه دوست از راه کسول میامدیم طرف منالی باز درا دیدم درخت ناک باز همونجا سایدیش هم بود یک تا کندیم چیزی نگفت
میخواستن دوم بکنن گفت چی میکنه چی میکنه گفتن یک دو دان ناک میکنه گفت فون یک گرفتن خو گفتم نه یک تا ما میگیریم یک تا دوست ما خو درست از گفت بگیره باز سه دانه گرفته ما میگرد یکش هم آل دمائی کستن سو ایک بنده کو آگه دیکھ لیا وہاں پہ فش پکڑ رہے میں بولا چلو دیکھ لیں گے کیسے پکڑ لے گا ارے پتھر کتنے دوستو عزیز دیجیے ایک نفر دیدم ماہی میں گرا از دریا گفتم خواستم کہ برم با شما ویڈیو رو بگیرم کہ نشان بدم چطور ماہی میں گرا عزیز دیجیے نفر بود ماہی میں گرفت دید کہ ماہی های خرد خرد بود باز گفت نه نمیگیرم دیگه ماہی های خرد است خرد به دردم نمیخوره باز ایلا کرد رفت باز ما هم گفتیم بریم خیلی اونجا بریم یکان چیز بخوریم یک دو دانه کافی آردر داده بریم کافی را بخوریم و بریم به طرف دیگه اون طرف ها چکر زدن امید او دوستو میں وہاں پہ ایک اگلے ویڈیو میں بولا کہ میں وہاں پہ میں دکھا دوں گا وہاں پہ بندہ تھا اور میں اس کے پاس گیا بینک پہ اس کے پاس گیا وہ واپسی گیا میں اس سے پوچھ رہا کہ کیوں وہ بولا کہ ابھی چھوٹا چھوٹا مچھلی ہے وہاں پہ بڑا نہیں ہے اس لیے بس یہ میرے بھول گئے تو وہاں پہ نہیں بولا میں ریسٹوران کے پاس بولا تھا کہ میں مچھلی پکڑنے میں دکھا دوں گا وہاں پہ بند تھا اور میں اس کے پاس گیا تھا وہ وہاں سے چلا گیا میں اس کو روک دیا کہ کیا ہوا بھائی مچھلی نہیں لیا وہ بولا کہ ابھی مچھلی چھوٹا چھوٹا ہے اس لیے پھر میں نے بولا چلو یہ بات دوستوں کے لیے بولوں گا کیونکہ اس ویڈیو میں بول دیا کہ میں نے کہ وہاں پہ مچھلی پکڑ رہے بندہ وہاں پہ دکھا دوں گا دوستو عزیز میبینین چقدر بلند آمده این تو رانس را یا باشین سنگ از نشان بتم خیلی بلند آمده این تو یک راه پیدا کردیم بریم تا بالا چه قسم هست این تو ما هم بالا شده میریم تا چقدر زور ما میکشه توان ما هست این تو راه است این از دیجا میریم دوستا دیگه نمیجا بالا رفتن میریم دیگه هوا چونگه خام است خو نمیفهمم دیگه گرمی کردیم بسیار بالا آمدیم با اینا دیگه هیچ معلوم نمیشه دیگه امیدام دیگه خوری داره نمیجا که است رئیس دیگه او نمیجا مستفید دریا است و ما هم دمی آخری هدهش دیگه رسیدیم کوه هم دیگه نی رقم هسته دیگه کوه نشانه تن میتو مالا تو دیکھا هم کتنه اوپر آیا کتنه نشه ہے یا پی اور هم اوپر جا رہے اور یہ وہ بھی انکل تھا پیچھے دیکھو گائز اس ماؤنٹین سے نزدیک ہو گیا ہم ابھی بھی اوپر جا رہے دیکھتے ہیں کہ کیا ہے کیا ہے کتنے اوپر ہوتا ہے
गाइस हम बहुत ऊपर आ गए, अभी हमको जाना है क्योंकि स्कूटी देना, स्कूटी का टाइम पूरा हो गया और हम बहुत ऊपर आ गए बहुत ज़्यादा। देखो गाइस वहाँ पे अंकल से पूछ लिया कि ऐसे रस्से कहाँ तक है, और वो बोला कि अगर दो दिन भी ऐसे जाओगे तो ख़त्म नहीं हो जाएगा, रास्ता बहुत है, इसलिए हमको वापस जाना है। शाम भी हो गया, उसके बाद अभी मनाली बाज़ार भी दिखाएंगे गाइस। दोस्तों अजीज देखा मैं तो खेल जाए बाला शे यहीं तो राह तो आर चक अगर दो रोज़ बुरी राह खलास नमेश कि از نفرای نیپالی بود از کشور نیپالی از خود هندوستان پرسان کردن گفت اگر دو روزم بوری گفت خلاص نمیشه و دیگه گفت پیش که برین بازوجه خرس هم هست شیر هم هست این تو چیزا حیواناتی وحشی هست گفت گفت اگر برین دیگه بازوانه دیگه کارتان خراب میکنه دیگه ما دیگه بخیر ساعت شده شش و نیم بجه دیگه میخواییم بریم پس پایین بخاطر طرف شام شده رایس و تایم اسکوتی رو هم پره شده که اسکوتی رو پس دوباره به تیم هشت بجه تسلیمش کنیم، خیلی بالا میدیم تا که پایین میریم، پس تا که منالی میریم باز خیلی وقت میگیره، باز بخیر بازار منالی رو نشان میدیم چه قسمی از دوستای عزیز است.